فحدثنا عن ابي عائشه رضي الله عنها قال كان رسول الله صلى الله عليه وسلم صحيحا حتى كان يرى انه ياتي النساء ولا ياتيهن. قال سفيان وهذا اشد ما يكون من السر اذا كان كذا. قال فانتبه من نومه ذات يوم فقال يا عبد عبد الله ان الله قد افتاني بما استقبله به ثاني رجلان فقد احدهما عند راسي والاخر عند الاثنين. فقال الذي عند راسي للاخر ما بال الرجل؟ قال مطبوع. قال مطبوع. قال لبيت الناصر رجل من يزول من حريق اليهود كان منافقا. قال وفيما؟ قال في مسلم ومشاهد. قال بين قال في جبه طلال ذكر تحته رعوفه. قال ببئر اروانه. قال فتنزل حتى يستخرجوا. قال هذه البئر التي اريد وكانما اهل قاطر حتى وكان نحن رؤوس الشياطين. قال واستخرج. قال فقلت ابلغ الشر. فقال اما الله فقد شفاني واكرمه ودين على احد من الناس شرا. باب السحر. وبه قال حدثنا عبيد بن اسماعيل قال حدثنا موسى قال حدثنا هشام بن ابي عاصم قال سئل رسول الله صلى الله عليه وسلم حتى انه لا يخيلني انه فعل الشيء ما فعله حتى اذا كان لا يؤمن وعند الله تعالى الله ودعاه ثم قال اشرت يا عائشه ان الله قد افتاني في مسجده في قلت وما ذاك يا رسول الله صلى الله عليه وسلم. قال جاءني رجل فجلس احدهما عند راسه والاخر عند رجليه. ثم قال احدهما لصائم وجه الرجل. قال مطلوب. قال ومطلوب. قال بيت ناصر يهودي من بني سليم. قال في ماذا؟ قال في مسلم ومشهد وجه من درات ذكر. قال بينهما. قال ببئر اروانه. فذهب النبي صلى الله عليه وسلم في اناس من اصحابه البئر فنظر اليها وعليها نخل. ثم رجع الى عائشه فقال والله لكانما اهل فاطمه حنا ولكان نحن رؤوس يصبح. قلت يا رسول الله صلى الله عليه وسلم افخرجته؟ قال لا اما انك فقد عافاني الله وشفاني. اخراج قال كينا راشدا وصبر على الناس منه شر ما به فدفنا. حاشیه کې د سحر یو ډېر سخت دم هو ډېر مزیدار دم دی وته ورخه ادم حاشیه کې ما سره مذکره ابن بطال ودي مطلب ان في كتب وهب ابن منبه وهب او همام دواړه د ابو هريره شاګردان څنګه ابو هريره شاګردان ټول تابعین دي. ان ياخذ 7 ورقات وقبان من صدر النبي اخضر شني دشني بيري پانی کو بناوا ويدخه بين حجرين دو كانوا من سكتاوا ثم يضربه ببيچوا او آية الكرسي وزوات القلب وعين ثم يخشو منه دريلا ببا تيوسكي ثم يختل به باقي بولانه فإنه يذهب عنه كل ما به دون حرص سحر بختم شيء وهو جيد للرجل الله بسان أهله. بعد إنسان قد أهل کا روانا راشي شوق راشي للجماع يأتي وسر طبيعت لنا دار الختم دي خلق تخيم وليل پیدا کی بس وہ بیرے پانے والا دو کانی کری دا چٹو کیم ٹکولی کی دا ٹماٹر وہ پان او باغی یو یو دل تلسی او چار کل صورتونو واچو کی او بو کے حل کا پستان لگا باغی دری بودوس کو باقی باندے ولا دار مجرد چیز باب من البيان السحر. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال حدثنا غلط امام بخاری معلوم غلط اداره سے دباد مؤثر شی تشبیہ ورکه سحر سرا اور کولے شی شابت قال اخبرنا مالك بن عزيز بن اسلم عبد الله بن عمر رضي الله عنهما انه خلق رجلان من البشر فعجب الناس ببيانهما فقال رسول الله صلى الله عليه وسلم ان من البيان لسحرا او ان بعض البيان سحر. باب الدواء من عدد السحر. وبه قال حدثنا علي قال حدثنا مروان قال اخبرنا هاشم قال اخبرنا ابو المسعود عن النبي رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم من اطبع بالله من ثمرات رجل لم يضره ثم ولا سحر ذلك وقال غيره 7 ثمرات يعني حديث علي. وبه قال حدثنا اسحاق بن مسعود قال اخبرنا موسى قال حدثنا هاشم قال سمعت عامر بن سعد قال سمعت حسان يقول سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من تصوم 7 ثمرات رجل لم يضره ذلك اليوم صوم ولا سحر. باب النهامة. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا هشام بن يوسف قال اخبرنا مروان بن زهري عن ابي سلمة عن ابي هريرة رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم لا ولا سفر ولا هامة. فقال اعرابي يا رسول الله صلى الله عليه وسلم ما بال دم غلطی دا د کهامه او د مخ کې دیر شوی دی او یادا چې هغه یوازې هامنه واغې کې لا هامه ولا سفر لا هامه او دا صرف هامه شابه ما بال بين تكون في الرمل كان الضباب يخالط ولا بين الاجر ويجب. فقال رسول الله صلى الله عليه وسلم وعن
ابي سلمة عن ابي هريرة رضي الله عنه يقول قال النبي صلى الله عليه وسلم لا يريد ان مولد على مسلم وان كان مولدا الحديث الاول قلنا فلم نحدث انه لا عدو فرضا في الحبشية. قال ابو سلمة لا يولدن وارد نشي بیمار په مسلم تو انکار وکا ابو هريره دلون به حدیث نا الطويل عدوا الطويل داخلي هم الم تحدث انه لا عدوا بيجي بي فرتنا الم تحدث مبتدا خبرنا ده شوي مبتدا ابو هريره کړی دا لا عدوا فرتنا نو په حبشيه ترتن په بل جبه کې خبرې کول حبشيه کې مبتدا وې انا قال ابو سلمة فما رايت نسي حديثا غيره بدا ابو هريره يو حديث ندي دايه وي الى عدوا ما ندي لیکن ما ته ورته خبر کړو که تاسو یې یادو مې دې الزام په ابو هريره لګی چې دا نه یې ابو هريره په پیغمبر په دعا حافظه متشیو زه کې دي چې ابو سلمة نه یې دبل استاد دې ورېدلی او دې دا ما د ابو هريره نه چې په الزام لګی دا ما غن اورېدل دي خو څه یې ها وای ابو سلمة کې دي چې د بل صحابي نه اورېدل او چې دا ما د ابو هريره نه اورېدل باب لا عدوى. وبه قال حدثنا صاحب بن عمر قال حدثنا محمد بن يونس عن زهري قال اخبرني سالم بن عبد الله وحمد بن عبد الله بن عمر رضي الله عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم لا عدوى ولا طيرة انما الشوم في ثلاث في المرأة والفرس والداني. وبه قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب بن منصور قال حدثنا ابو سلمة بن عبد الرحمن بن ابي هريرة رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول لا عدوى. قال ابو سلمة بن عبد الرحمن سمعت ابا هريرة عن النبي صلى الله عليه وسلم قال لا يدل على المصح. وعن الزهري قال اخبرني سنان بن ابي سنان الدولي عن ابي هريره رضي الله عنه قال ان رسول الله صلى الله عليه وسلم قال لا فقال اعرابي فقال رايتني من تقول بالرمال او تعالى الضباب فياتي البعير الاجر فتجربه. قال النبي صلى الله عليه وسلم هذا الاول. وبه قال حدثني محمد بن بشار قال حدثنا محمد بن جعفر قال حدثنا شعبة قال سمعت قتادة عن انس بن مالك رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال لا ولا طيرة ويجبني الفار قالوا ما الفار قال الكلمة الطيبة وما يذكر في سب النبي صلى الله عليه وسلم. رواه عائشة رضي الله عنها عن النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا قتيبة قال حدثنا ليس عن سعيد بن ابي سعيد بن ابي هريرة رضي الله عنه انه قال لما قدمت خيبر وهديت رسول الله صلى الله عليه وسلم شاطت بها سم فقال رسول الله صلى الله عليه وسلم اجمعوا الي من كان هؤلاء من يهود واجمعوا له فقال لهم رسول الله صلى الله عليه وسلم ان نسائكم عشرين فلا تصدق يا رواد نعم يا ابا القاسم صلى الله عليه وسلم وقال لهم رسول الله صلى الله عليه وسلم من ابوكم قال ابونا قالوا ابونا فلان فقال رسول الله صلى الله عليه وسلم كذبتم بل ابوكم فلان فقالوا صدقت وبررت. وقال هل انتم صادقين على شيء سالتكم عنه فقال نعم يا ابا القاسم صلى الله عليه وسلم ان كذبنا كان كذبنا كما عرفته في ابينا. فقال لهم رسول الله صلى الله عليه وسلم نار النار قالوا نقول فيها يسير انتم تخلقوننا فيه. فقال لهم رسول الله صلى الله عليه وسلم يصروا فيها والله لا نخلقكم فيها بل انتم. فقال لهم انكم صادقين عن شيء سالتكم عنه فقالوا نعم. فقال هل جعلتم في هذه الشهاده سما فقالوا نعم. فقال ما حملكم على ذلك فقالوا اردنا ان كنت كذابا نستريح منك او كنبي دلال ورتونه بیا ما پر داخله او بیا یو صحابي لږ دهر تیر شوی نو ثابت ابن قیس بن شماس رضی الله عنه داغه په احساس کې هغه بیا احساس په چاته دهر چولیو او شرب السم والدواء به وما يخاف منه والخبيث. وبه قال حدثنا وبه قال حدثنا عبد الله بن الوهاب قال حدثنا خالد بن حارث قال حدثنا شعبة بن سليمان قال سمعت ذكوان يحدث عن ابي هريره رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال من تردى من جبل فقتل نفسه وهو في نار جهنم يتردى فيها خالدا مخلدا فيها ابدا. ومن تحسس من نفسه فصمه في يده محرم كما تفصيل بين يتحسس في نار جهنم مخلدا فيها ابدا. ومن نفسه في حديد فحديده في يده يده في جبل نار جهنم خالدا مخلدا فيها ابدا. وبه قال حدثني محمد قال اخبرنا احمد بن بشر قال اخبرنا هاشم بن هاشم قال اخبرني عامر بن سعد قال سمعت ابي يقول سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من استوى بسبع تمرات رجل لم يضره ذلك اليوم سم ولا سحر باب البان الاذن. وبه قال خالدا مخلدا معنا بكړي یا په مستحيل محمول دي یا نفس مقصد طويل مراد دي یا زجر او تشدید او یې اصل سزا هم ده ځان الله سره برابرۍ کې وجل خو الله کې دی ایمان ده او دا خو الله
بياك مسلمانين وباسي وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا سفيان بن الزهري عن ادريس الخولاني عن ابي طلحه الخشني رضي الله عنه قال نهى رسول الله صلى الله عليه وسلم عن كل الذين من السبع قال الزهري والمسموع حتى اتيت الشام وزاد ليس حدثني يونس عن ابن شهاب قال سالته يتوزع وتشرب البال الوطن ومراره السبع او بال الابل قال قد كان المسلمون يتداوون بها ولا يرون بذلك باسا وقال بال الوطن فقد بلغنا ان رسول الله صلى الله عليه وسلم عن لحومها ولم يبلغنا عن البانها امر ولا نهي وما مراره السبع قال ابن شهاب اخبرني ابن ادريس الخولاني وان ابا طلحه الخشني رضي الله عنه اخبره ان رسول الله صلى الله عليه وسلم عن كل ذي ناب من السباع باب اذا وقع الضباب في الاناء وبه قال حدثنا يو كثير شو مرارة السبع دا درنده تريخي مرارة تريخي دوي تريخي أبوال الإبل بدي بعلاج ولا يرون به بأسا وأما ألبان الكتر فقد بلغنا جلسام قناع لحومها أو دا فايو حكم بيني راقني أمر ونهي لكن فهم حرام دي خبر مرارة السبع قال يشاب شابو ثعلبة خشني راغبت نهى عن أكل كل دينار من السبع وهل جدي حرام وعلاج بالمحرم الطوارئ علاج بالمحرم هنا ممنوع البته بچرته یو حاضر طبيب درته وایي اذا مرګ په بچ کېږي نو بیا په حکم د مستر کې شوی ته نو بیا استعمال کولی شي او مرګ بچ کېدل نه ترې بیماری په جوړېدل هغه کې د علماء اختلاف ویل نه کنه ابو یوسف وایي خیر دی هغه پکې جواز نور علماء د جواز قائل نه باب إذا وقع الضباب في الإناء وبه قال حدثنا قتيبة قال حدثنا إسماعيل بن عبد بن مسعود مولى بني تيم عن عبيد بن حنين مولى بني زريق عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال إذا وقع الضباب في الإناء أحدكم فليغمسه كله ثم ليطرحه فإن في أحد جناحه شفاء وفي الآخر داء او بلکې شفا ده او شاه صاحب لیکلي دي انور شاه کشمیر هم دلته لیکلي دلته الا الشاعر شعر مستثنا فانه لا يزيد الا شعرا شیخ او ګرم شي کې مټه او اور ټول پکې ویلي شي مختلف ده افغاني صاحب د پوسټا هغه په دغه کې ګولډن بلاک کې په داخل او لکه ډېر هسپتال بابا جي و نو هغه چې کېناستو نو هغه له چیر وړله نو هغه چیر کې مچ پرېوړل ما ته بابا جي دا دوی کاپا واړه نو بس افغاني صاحب ورته ویې ولې حدیث کې نه دی دا حدیث یې ورته وویل هغه ورته ویې چې شاه صاحب لیکلي فیض الباري کتاب هغې ولټوي شاه صاحب خو د هغه استاد ورپسې جان خاتمي د کتاب ته همدغه دی کې پر یخلصو کله ثم لیطرحه غبار کې مړ شي که نه مړ شي نو دا خاتمي د کتاب ته شوه کتاب اللباس وګوره د دې مناسبت هم د مخکې سره بالکل واضح ځکه چې علاج د بیماریو او تعوضات او تعوضات د انسان د بدن لپاره پیدا نه دي هغه لباس خو یوازې زینت نه دی لباس سړی د ګرم نه بچ کوي د یخو نه سړی بچ کوي دا ورپسې شه په دې کې ما خبره کړې ده لباس یلبسو لبسا اختلاط ته وایي او لباس یلبسو ته باید مطلوب چې مصدر دی اغوستو ته وایي ولا تکړه قول الله يقول من حرم زينة الله التي أخرج لعباده وقال النبي صلى الله عليه وسلم كلوا واشربوا والبسوا وتصدقوا بغير إسراف ولا مخيلة بل کبر باندې کې دا چې جامع چې کبر کې په مستلو کې جوړولو کې او دا باندې کې فقال ابن عباس رضي الله عنه قال ما شهد والبس ما شهد ما أخذ سنتان صرف ومخيلة وبه قال کبر ډېر معنی لري ډېر قیمتي شی چې استعمال کوي او په دلو کې لباس داسې کېدان پسې پنځه راکاږي دا ټول د کبر باندې شابته وبه قال حدثنا اسماعيل قال حدثني مالك بن نافع عبد الله بن دينار وزيد الناس يقولون عن ابن عمر رضي الله عنهما وعن رسول الله صلى الله عليه وسلم قال ينظر الله الى من جر ثوبه خيلا ومن جر ازاره من غير خيلا وبه قال
وبه قال حدثنا احمد بن يونس قال حدثنا زهير قال حدثنا موسى بن عقبة عن سالم بن النبي رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال من جرى ثوبه فلا لم ينظر الله اليه يوم القيامه فقال ابو بكر الصديق يا رسول الله صلى الله عليه وسلم ان احد شقي زين يسر جانب دلن دما قویدان دی الا ان اتعهد قرير خیال ساتم بیر غریمان اکثر یو جانب لاندې بګی درسي فقال لست ممن يسمع ويلا وګوره قصدت نی او غیر اختیاري سړینه پرتګ لاندې شي او یا لاندې شي خیر دی قصدت. وبه قال حدثني محمد قال حدثنا ابن علي وسعيد حسن ابي بكر رضي الله عنه قال حدث الشمس ونحو النبي صلى الله عليه وسلم وقام يدور ثوبه مستقيما حتى اتى المسجد وسام الناس وصلى ركعتين والدنيا ثم قرانيا وقال غير اختياري شريط سين دينو كلا داسي وشيان. وقال ان الشمس والقمر ايتان من ايات الله اذا رايتم من شيء فصلوا وادعوا الله حتى يكشفها باب التشمر في الثياب. التشمر بينسي وشاتو يا الله وشاتو. وبه قال حدثنا اسحاق قال حدثنا ابن شميل قال اخبرنا عمر بن ابي زيد قال حدثنا عمر بن ابي جحيفه عن ابي جحيفه رضي الله عنه قال رايت بلال جابر عن ذات بركه ثم قام الصلاه فرايت رسول الله صلى الله عليه وسلم خرج في حله مشمر فصلى ركعتين لعنته ورأيت الناس والدواب يمرون بين يديه من وراء عنزته باب ما أسلم من الكعبين ففي النار. وبه قال حدثنا ابن قال حدثنا شعبة قال حدثنا سعيد بن ابي سعيد عن ابي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال ما أسلم من الكعبين من الإزار في النار باب من جرى ثوبه من الخيلاء. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك بن ابي سنان عن ابي هريره رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال يقول الله يوم القيامه الى من جر ازاره وبطرا. وبه قال حدثنا ابي وقال حدثنا شعبة قال حدثنا محمد بن زياد قال سمعت ابا هريره رضي الله عنه يقول قال النبي صلى الله عليه وسلم وقال ابو القاسم صلى الله عليه وسلم بينما رجل يمشي بحله موجب نفسه ورجل جمته ان خسف الله به وبه قال حدثنا صاحب بن محمد قال حدثنا ابن قال حدثنا عبد الرحمن بن خالد بن هشام بن سالم بن عبد الله ان اباه حدثه ان رسول الله صلى الله عليه وسلم قال بينما رجل يجر ازاره وخشب به ويتزلزل في الارض الى يوم القيامه تابعه رسول الزهري ولم يرفعه شعيب بن الزهري. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا ابو جرير قال حدثنا ابي عن عبد جرير بن زيد وسمع سالم بن عبد الله بن عمر على باب الثاني فقال سمعت ابا هريره رضي الله عنه سمع النبي صلى الله عليه وسلم نحوه. وبه قال حدثنا بدر بن بدر قال حدثنا شباب قال حدثنا شعبة بن محمد بن ثاني على فرس قاضیو بفرض باندې وهو ياتي كل مكان تذكر مكان في قضاء کولا. فسألت عن هذا الحديث فحدثني قال سمعت عبد الله بن عمر يقول قال رسول الله صلى الله عليه وسلم جل ثوبه من مخيلة لم يدل الله اليه يوم القيامة فقلت المحارم من ذكر ازاره على ما خص انسان ولا قميص له تابعه جلبة بن صحيح وزيد بن اسلم وزيد بن عبد الله بن عمر رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال ليس النبي من وتابعه مسلم وعمر بن محمد وخزعة بن وسعد سالم بن عمر رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم جل ثوبه او الازار المهدب ويقول عن ويذكر عن سوريا بن محمد وحدث بن ابي وسيم وعبيد بن عبد الله بن جابر انه لبس ثيابا مؤدبه. وبه قال حدثنا ابن اليمان قال اخبرنا شعبة بن سوري قال اخبرنا بكر بن زبير بن عائشه رضي الله عنها وعن زوج النبي صلى الله عليه وسلم قالت جاءت امراه رفعت القرشي رسول الله صلى الله عليه وسلم جاءت وعنده بكر فقالت يا رسول الله صلى الله عليه وسلم اني كنت تحت رفعت فطلقني فبت طلاقي فتزوجت بعد عبد الرحمن بن زبير وإنه يا رسول الله صلى الله عليه وسلم انك تدعو البدو واخذته من جلبابها فسمع خالد بن صالح قوله وبالله لم يذله فقالت خالد يا ابا بكر انك هذه ما تجر بي يا رسول الله. فلا والله ما يزيد رسول الله صلى الله عليه وسلم ان تبصر وقال لا رسول الله صلى الله عليه وسلم لعلك تريد ان ترجع رفاتنا حتى يذوق صيدتك وتذوق صيدته وصار سنه بعد باب المرديه. وقال انس رضي الله عنه جبت عربي من النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا عبد الله قال اخبرنا عبد الله قال اخبرنا يونس بن زهير قال اخبرنا علي بن حسين بن علي رضي الله عنه وقال علي رضي الله عنه قال بدأ النبي صلى الله عليه وسلم فاذا فارسل به ثم انطلق يمشي واتبعته انا وزيد بن حارثه حتى جاء البيت الذي فيه حمله فسال فاذنوا لهم باب لبس القميص وقال يسري ضرب بقميصه على البلقوم على وجهه بصيرا. وبه قال حدثنا قتيبة قال
قال حدثنا حماد بن ايوب عن نافع عن ابن عمر رضي الله عنهما رجل قال يا رسول الله صلى الله عليه وسلم فيلبس المحرم من الثياب قال النبي صلى الله عليه وسلم يلبس المحرم القميص والسراويل والبرنس والقبين الا ان يجد النعلين فيلبس ما اسفل من الكعبين. وبه قال حدثنا عبد الله بن محمد قال اخبرنا ابن عيينة بن سمع جابر بن عبد الله رضي الله عنه قال اتى النبي صلى الله عليه وسلم عبد الله بن ابي بعدما ادخل قبره فامر به فاخرجه على ركبته ولمس عليه من دينه والبسه قميصه الله اعلم. وبه قال حدثنا سرقة قال اخبرنا ابن سلمة بن الله قال اخبرنا ابن عبد الله رضي الله عنه قال المعذور بن عبد الله بن ابي جاء ابنه يا رسول الله صلى الله عليه وسلم قال يا رسول الله فإن أكن منه فيه وصلي عليه واستغفر له فأعطاه قميصه وقال إذا فرغت فهذا فلما فرغ آدم وجاء يصلي عليه وجده عمر. وقال ليس قد نهاك الله ان تصلي على المنافقين فقال استغفر لهم ولا تستغفر لهم ولا تستغفر لهم تستغفر لهم 70 مرة لا يفرق ولا تصلي على احد منهم مات ابدا فذلك الصلاة عليهم باب جيب القميص من الصدر وغيره. وبه قال من الصدر جيب ريوان جاب ريوان قطع تويتر في جدال قطع شيء تجاب وغير تجاشات النار وتنقل ريوان ويوم التجربات كي بران كي او بس جوړولو کې د خدو تشبیه باندې او خدای سره نور څه لباس یې لون د خدو داري او بناوټ د خدو بشاني بس او عورت په پټي لا تکتکا. وبه قال حدثني عبد الله بن محمد قال حدثنا معاويه قال حدثنا ابراهيم بن حسن عن طاووس عن ابي هريره رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم البخيل المتصدر مثل رجل عليه وجبتان من حديد قد اضطرت أيديهما إلى سديهما وتراقيما فجعل متصدق كلما تصدق بصدقة فارتضى حتى تغشي أنامله وطاب وأثره وجعل البخيل كلما أحب بصدقة فنصب وأخذ كل حلقة مما كان قال أبو هريرة رضي الله عنه رسول الله صلى الله عليه وسلم يقول باسمه هكذا في جيبه فلوحيد يوسعه ولا توسعه تابعه المتعوس عن أبي وبن عن الجبتين وقال جابر لا الجبتان وقال حدثنا سلمة بن طاووس سلمة تابعه الجبتان باب من لبس جبة زي قدركم بين في السفر. وبه قال حدثنا قيس بن حفص قال حدثنا عبد الله قال حدثنا ابي ضحى قال حدثني مسروق قال حدثني مغيرة بن شعبة رضي الله عنه قال انطلق النبي صلى الله عليه وسلم من حيث ثم قال فلقيت بماء وقد غزا عليه وحبة شامية أمد وغسل وجهه وذهب يخرج يديه من قبين أو كان سيئا قد أخرج يديه من تحت البدن فغسلهما ومسح برأسه وعلى خفيه باب لبس جبة الصوف بالغزو. وبه قال حدثنا ابو نعيم قال حدثنا زكريا عن عامر بن بخير عن ابي رضي الله عنه قال كنت مع النبي صلى الله عليه وسلم ذات ليله بسر فقال ما كما قلت نام نزل عن امر بدي مشاحه توارى عني بسواد الليل ثم جاء فبرد عليه لتاول فغسل وجهه ويهزم عليه جبه من صوف ولم يستطع ان يخرج ذراعه منها حتى اخرجهما من اسفل الجبه فاخرج ذراعه ثم وصى براسه ثم وجد انه من سوى خفيه فقال دعهما فاني ادخلتهما طاهره ومسح عليهما باب القباء وخروج حرير وهو القباء وهو القضاء ويقال هو الذي له شق من خلفه. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا لسان بن مولك عن مسلم بن مخرج رضي الله عنه انه قال قسم رسول الله صلى الله عليه وسلم بيدا ولم يعد محمد شيء فقال محمد يا منيا انطلق بنا الى رسول الله صلى الله عليه وسلم فانطلق معه فقال ادخل فدعوه لي فقال فدعوته لي فخرج لي وعليه قباء منه فقال حبذت هذا لك قال فنظر لي فقال رضي محرمته. وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا لسان بن ابي حمد بن خير عن عقبة بن عامر رضي الله عنه انه قال اهدي لرسول الله صلى الله عليه وسلم خروج حرم فلبسه ثم صلى فيه ثم انصرف ونزعه نزعا شيئا من الكاهن ثم قال لا ينبغي هذا المتقين ابا عبد الله بن سعيد الذي وقال غير خروج حرير باب البرانسي. وبه قال لي مسلم قال قال حدثنا معتمر قال سمعت ابي قال رايت على انس البرص اصفر من خز. وبه قال حدثنا اسماعيل قال حدثني مالك بن نافع عن عبد الله بن عمر رضي الله عنه رجل قال يا رسول الله صلى الله عليه وسلم ما يلبس المحرم من الثياب قال رسول الله صلى الله عليه وسلم لا تلبس القميص ولا العباية ولا السراويل ولا الابرق ولا البرانسي ولا الخفاف الا احدنا يجدنا عليه فيلبس خفين ولا يقرأ ما اسفل من الكعبين ولا تلبسوا من الثياب شيء مسه زعفران ولا ورس ابو السراويل. وبه قال حدثنا ابو نعيم قال حدثنا سفيان پیغمبر مبارک لنگ والے ذات لنگ والے پیغمبر مبارک لنگ والے کے خود لنگ صفت ہے نہ دیکھ رہے ہیں پر تو صفت ہے سبحان اللہ اذا خجا پیغمبر او بل مینا په بازار کې حافظ ابن حجر فتح الباری کې لیکل اذا مینا په بازار کې رسول الله مبارک صلی الله علیه وسلم پر تو دار
بدین معلومیږي چې اغشتې د واغوستې دی او حافظ ابن حجر فتح الباری کې د حضور پاک د پرتوګ اغوستلو روایت سره او دا وایي چې لومبې پرتوګ چا جوړ دی ابراهیم علیه السلام ابو نعیم اصفهاني په حلیة الاولیاء کې انتهى چې اول پرتوګ حدیث مرفوعه د ابو هريره لومبې پرتوګ حضرت ابراهیم علیه السلام جوړ پرتوګ ته ښه جامه ویلې ده او د پټکي مقابله کې کوئی دوسر نه دی وبه قال حدثنا ابو نعمان قال حدثنا سفيان بن جابر بن سيدنا ابن عباس رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال مجلسان فليبسنا بلا ولم يجد علينا فليبس خفين وبه قال حدثنا موسى بن اسماعيل قال حدثنا جويرية عن عبد الله رضي الله عنه قال قام رجل فقال يا رسول الله صلى الله عليه وسلم ما تأمرون ان نلبس اذا احرمنا فقال لا تلبسوا القميص ولا السراويل ولا العمان ولا البغل ولا البرانس والخباب الا يكون رجل ليس له نعلان فليلبس خفين اسفل من الكعبين ولا تلبسوا شيء من الثياب مسوا زعفرا ولا ورسون باب العمائم وبه قال إعادة المدن عمامة رسول الله صلى الله عليه وسلم کی درې کیفیت راغلي یو کې راغلي چې پیغمبر علیه السلام درې ذراع عمامات استعمال درې ذراع یو نیم ګز بل ځای کې راځي چې اووه ذراع اووه نه درې نیم جوړي بل ځای کې 12 ذراع راغلي 12 ذراع او شپږ ذراع شپږ ګزه جوړي یعنی یو نیم ګزه درې نیم ګزه شپږ علما وایي چې جمعه او اعیاد د بهغه غټ پټ کې و چې کوم شپږ ګزه دي په عام حالاتو کې درې نیم ګزه عام حالات او کله کله ډنډې پټکې واله دیونی او زموږ علماء لیکلي دي چې بس کوم څیز باندې باور کې اطلاق د امامي کېږي وضاحت او د طریقه د وهلو مې تعامل وکړي او د رسول الله مبارک د پټکي همیشه دوه شملې نه وي ښه دا یو ځل د پیغمبر علیه السلام د پټکي دوه شملې دي یو ځل په موقع رنگ امامي د رسول الله مبارک خړ پټ کې دسما ورته وای او خړ پټ کې لیدل شوی او سپین علما وای مستحب دې ځکه د سپین وی صفات کړی البسو من ثيابكم البس هر څنګه کې صفات نه او زموږ مفتي صاحب لیکلي مفتي فرید صاحب رحمت الله علیه چې کوم ځای شیګانی ټول هغه سره تشبیه ده او چې کوم ځای بریلیانې شین ماو د هغوی د هغه شي ترویج رانه شي مفتي صاحب لیکلي مفتي فرید صاحب او امامه رسول الله صلی الله علیه وسلم په زمانه کې هغې به مجهوله او دې کې دوه روایت هم شته یو هغه دی چې مخکې تېر شو اوس را روان هم دی چې د سعد بن معاذ تپوس ته ځه هغه ورته ویل چې عبدالله بن ابی چې خلکو امامه وهله نه مشرک نو د هغې کې حضور پاک ته هغه په قول چپ باندې شو یعنې که منع وي نو بیا به انکار کوي د مشرۍ په وخت کې امامه وهل دې نه ثابت شو دا چې کوم طالب زموږ پټکي و دا یو مشري ده چې دوی د خپل قوم دیني مشر شوي او رقص د انسان په وجود کې سردار دی که نو پېنې څوک نه تاویلې نه خېټې نه ورته د ریاست نښه د رئیس نه تاوی د رقص او بله صحابي دی که نه چې نبي علیه السلام وایي فرمایي عمر وویل جهاد دی لېږه څه کوم یو الرحمن ابن عوف رسول الله مبارک حدیث کې راځي ما ته پټکی په سر کړو دی وړي دور پسې شاه وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال سمعت الزهري قال اخبرني سالم بن ابي رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال يلبس المحرم القميص ولا العمامه ولا السراويل ولا البرقع ولا ثوب مسعود اخر ولا ورث إلا من وجد عليه فإن يجدهما فليقطعهما أسفل من الكعبين باب التقنع وقال ابن عباس رضي الله عنه خرج النبي صلى الله عليه وسلم عليه أصابة النساء وقال رسول الله
اکثر به غوړو اکثر به غتی وکتاب او دغه رسیدلی ورپسې جهان اصحاب النبي صلى الله عليه وسلم على رأس حاجة ورده دا په سره یو سره وګیدل سره دی یو وبه قال حدثني ابراهيم بن موسى قال اخبرنا هشام بن عمر بن سوريا عن عائشة رضي الله عنها وقال هاجر الى حبشة المسلمين وتجهز ابو بكر المهاجر فقال النبي صلى الله عليه وسلم على رسلك فاني ارجو ان يؤذن لي فقال ابو بكر وترجو بابي انت قال نعم قال محمد ابو بكر نفسه على النبي صلى الله عليه وسلم لصحبته وعلى قداحة كانت عنده ورقصه لاربعة اشهر قال عروة قال راجل بيننا نحن يوم جلوس في بيتنا بين نحن ظهير قال قال ابي بكر هذا رسول الله صلى الله عليه وسلم مقبلا متقنعا لساعة لم يكن يأتينا في قال بكر من الله بأمر أمي والله إن جاء به بعد ساعتنا فجاء النبي صلى الله عليه وسلم أذن له له فدخل فقال حين دخل لبلد أخرج من عندك قال إنما أهلك بأبي أنت يا رسول الله صلى الله عليه وسلم قال فإني قد أذن له في الخروج قال فالصحبة بيني أنت وأمي يا رسول الله صلى الله عليه وسلم قال نعم قال فخذوا بها يا رسول الله صلى الله عليه وسلم احدى رحلتين هذين قال النبي صلى الله عليه وسلم بثمنه قال وجهزناهما احد الرجال وصنعنا لهما كل سامان ولا سفر تیار دی او درستخان په توګه ځان کې فقد عاد اسماء من البدر قد من تاغا وقد من جرابه فإذا كان دوستنا من درستخان د پاره کې ثم لحق النبي صلى الله عليه وسلم بغار في جبل يقال له ثور فقد بيتنا تنال النبي عند عبد الله بن بكر وهو غلام شاب النبي بكر موتر فقولا دی غلام ځوان الک ځوان لقین خيار لقین دا سړیو کې خبره ضرور کوي وای سړی د درې د خبره نه کړي نه کوي چې پړومبي د ووري کوي او صاحب او خلطه ممکن وتقابل ويزهين وداخلي ده من عنده ما سحر الماء سحر وقتی براغه په مکه کې با چې څو به پیری شي په بل ځای کړی سبا کې وو د قریش مکه باید نه کړي مکه کې شي نو بلای کوم امران د بنور دی او امر یو کادانې سکیم جوړې د دوانو سره پاره امر الا وا اتایاتی هما به خبر نه کړي مې یا ستل السلام تیاری ورکړې وړې چې دوان باندې وته او ټول حال به وته ويرعى عليهما الا هما عامر بن بحيرة ولاد من حسن من غنم رجلوا شيرو د پيو صاحب ويريحه عليهما الا هما دوال نفس توي para به وخيجول حين تذهب صاحب بن الشافعي بيتاني حضور پاک ابو بکر مسجد نے کبیرت جہاں پر پایو دې ګړو چیرو کې حتی یعنی قبیحه आवाज وکړو بها باندې ګړو چیرو عامر بن بحيرة فخلص فتیار کې میرا څه ذکر یا فعلانه کول ولته کړه علی السلام شابه باب المقبرين پر هلمت اوس پر ټوبه جهاد کې مساره شابه ابي قال حدثنا ابو الوليد قال حدثنا مالك بن رسول الله صلى الله عليه وسلم ان الله امر النبي صلى الله عليه وسلم دخل على الفتح ولا نسيم من قرون